Oui, c'est totalement un moment. Mais non, mais cela peut être juste un. Depuis le 1er novembre, on a toujours travaillé. Bon, même week-end, même vendredi, s'il y a des prélèvements d'exigence, on est là. On est là. Donc, question, tu as dit qu'on travaille, avec les horaires de travail, il n'y a pas de limite. Hein? Les urgences, on les passe. ممكن نعطيك ارقام على لاكتيفيتي تاعنا احنا بعد ما تقدم السيد الوالي بتدشين المخبر في اول نوفمبر دخلنا اون اكتيفيتي بدينا نخدموا اليوم رانا 25 نوفمبر نقدر نقول لكم باللي تعدينا 1000 بي سي ار فايت 1000 بي سي ار اللي خدمناها في هذه الايامات المخبر راه يشتغل براتيكمون 7 ايام على 7 ايام عندنا اون ايكيب كي ديباس 12 بيرسون المخبر يشتغل بشكل عادي وبصفه منتظمه ونتحركوا بطريقه استباقيه لما نشوفوا باللي كاين فيه مثلا راح يكون مشكل مثلا في لو كونسومابل ولا في رياكتيف ولا حاجه نتحركوا بطريقه استباقيه باش نوفروا هذه الامور هذه وبالتالي فالنشاط تاعو راهو يمشي يعني بصفه عاديه لا نرى داعي يعني لهذه الاقاويل والاشاعات اللي راهي تروج عبر الصفحات